أزول يتيكل تنظن وغلط باش أدناوي غفا والدي بوين كمال عبد السلام لو دي تي اس لا جي اس كان غفا ينيدي ضران يفين يخدم لا ميزون بوان يضلين et le journal compétition يوالد بيدوال غفا يكينين دي راديو NGSK ثمدي ثكينين يميستقسان ذا شو إدي ضران اكزاكتومون ما تبغام هذا سيد نسل ذا شو إدينا مس عبد السلام كمال عبد السلام لو دي تي اس لا جي اس كا اسيد نسل خاص الصوت شويه ديريت خاطر ستاول التليفون ايدي جاوب نكونين بويد ان اكسترين باين ايديرا اسيد نسل Non, c'est fini. Après, c'est des compétitions. J'ai été touché dans ma dignité. Il y a eu des mecs qui sont c'est un mensonge, pur mensonge. Il n'y a jamais rien passé. J'espère que من présenté Bouzedi, il a l'entraîneur, il a le président, il a le team kiné. Bon, départ, il est de ça va acheter bien. C'était tour de Bouzedi, ça me l'a pendant un quart d'heure, 20 minutes, les joueurs. les fous عاودوا الميد شركة هو المدرسة بينهم بلاد كلش جاية نادية من بعد يجبر صور l'entraînement normal absolument le journaliste qu'est-ce qu'il a voulu faire tout en touchant à la dignité l'une l'autre déstabiliser la geste parce que tu vois J'espère la déstabilisation de l'équipe. Une équipe jeune, de bons joueurs, Inch'Allah, de ça, on va faire quelque chose. Voilà, سلام دونك ذا شدينا وينادي عني باللي سونا سيد سوي التليفون دي كومبيتيسيون عندها يسيد يطلب يولي مغبر وبغمي ساكينين يطلب سيد اسمح ادنسل ذا شو يدينا يا سلام يا سلام صبحكي ساولي لونشيف دو كومبيتيسيون يسيد عمير وشني إنك لأنه تنحي demander des excuses Mara parce que le directeur je crois qu'il a touché par son directeur il a quelqu'un il fallait pas venir de cas il a touché la dignité d'un homme alors que Smith regardait donc il s'est excusé il m'a demandé des excuses Mara sur un associé général Voilà, تسلم السيد دونك مس عبد السلام هنا يون ما طلبي تسمح داين كفنت غرس فوالا دلالي وين يتسمحن فوالا سوايا كينين انفاك دونك هيا كينين ادنوالث غاف تساعد سون أدنس ذاك لا كويث أدن حوشة كويث يكينين إدن بين ثمدي ثكينين نقضي ثيد ذي راديو جي اس كان ذيو تدولتي ذو من صوتاس ودياني الطاس بيد يتتبعن نظمع أتنجحر الزاث أتوغال أكا أتوغال أنيمي أتظهر الزاث بوركوا با حدي فردان لا جي اس كان إما هذا تساليون التلفزيون نصح تنمير ثنون ارتفعت غاف 9 هي تمليت يدون مسألة هكاكي نص ساعة أدنوغال ثكويث رواية كيني